Имрӯз он муомилае ки байни зан дорӣ, ҷанҷоле ки дар оилат дорӣ, гуфти шоир зиндагӣ оинаи бешу камист, ҳар шабе дар осмон ситора нест. Дар осмон ҳар шаб ситоразор нест. Зиндагии дӯстони худоро агар варақ занӣ, чӣ мушкилоте болои онҳо буд, чӣ азобҳое онҳо доштанд, чӣ забондарозиҳое аз ҷониби занҳо мешуниданд. Лекин азизони мо ва шумо дасти ба куштор назаданд, балки онҳо сабр карданд. Ва ҷавонҳо, ман барои шумо чандин бор хабар додам, ишқварзӣ накунед. Оқибати ишқ бениҳоят сиёҳӣ калоне дорад. Шумо ба ҳама ҷиноят даст мезанед. Ширкати Шифофармо доруҳоеро пешниҳод мекунад, ки барои бемориҳои дарунӣ ва берунии инсон даво бахшанд. Аз қабили фишорбаландӣ, гайморит, бемориҳои меъда, рӯда, гурда, ҷигар, узвҳои ҳозима, дарди гулӯ, роҳи нафас ва ғайра. Инчунин агар шумо бемориҳои пӯст доред, ба монанди псориаз, сафедшавии пӯст, доғҳои сиёҳ, пас доруҳои Шифофармо ба шумо кӯмак мерасонанд. Ғайр аз ин, агар шумо мушкилиҳои урологию гинекологӣ дошта бошед, пас ба ширкати Шифофармо муроҷиат намоед ва инчунин машварати тиббӣ бигиред. Ҳамчунон барои зиёд кардани риш ва мӯи сар, бо қувват кардани мардонагӣ, доруҳоеро бо намуди капсула ва равғане, ки ба садҳо дард даво доранд, пешниҳод менамоянд. Ассалому алайкум, дӯстони азиз. Оё шумо барои гузаштан аз сарҳад душворӣ мекашед? Муҳлати ҳуҷҷатҳоятон ба охир расидааст? Пас ман барои шумо хизматрасонии ширкати Нурмуҳаммадро пешниҳод мекунам. Бо мошинҳои наву замонавӣ, бо бовариву эътимоди комил, тавассути ронандагони марду зан шуморо аз манзили истиқоматиятон то хати сарҳад бурда барои убури марз мусоидат менамоянд. Ёдовар мешавем, ки агар шумо аз номи шабакаи Ҳоҷи Мирзо муроҷиат намоед, бароятон тахфиф ироа карда мешавад. Алайкум домла Ҳоҷи Мирзо, ман яке аз мухлисони ашадии шумо мебошам. Пеш аз суол кардан аз шумо ва аз дигар домлоён узр мехоҳам. Як суоле дорам. Дар маҳаллаи мо, яъне ин кас бисёр нависондааст, мақсади суолаш ин аст, ки дар маҳаллаи мо ду мулло ё як муллое ҳаст ва мардумро ба хайру саховат даъват мекунанд ва аз фазилатҳои хайру саховат мардума эълон мекунанд, лекин худашон хайру саховат намекунанд. Яъне аз шумо узрхоҳӣ бисёр мекунам, гуфта ӯ, ва инро оромона ба мо ҷавоб гардонид. Яъне фарқе надорад дар назди хайру саховат чӣ мулло бошад, чӣ ғайри мулло бошад, ҳамаш як нафаре ҳастанд дар назди Парвардигор. Магар ки Худованд аҳли илмро, касоне ки илм доранд, касоне ки олим ҳастанд, онҳоро Парвардигор худ хабар медиҳад, ки инҳоро мо дараҷоти хосае додагӣ ҳастем. Яъне инҳо албатта ба албат, чигунае ки Худованд мегӯяд: қул ҳал ястави аллазина яъламуна валлазина ла яъламун. Оё он касоне ки олим ҳастанд ва он касоне ки олим нестанд, оё дар қадр ва дар қимат баробар ҳастанд? Худо мегӯяд на, балки олимҳо дараҷаи хосае доранд. Чигунае ки дар рафти гап мо ва шумо мегӯем, пурҳунар аз беҳунар боло нишинад айб нест. Яъне олим ҳамон шахси пурҳунар аст, лекин агар кадом олиму кадом домуллое агар шароите дошта бошад, унам бояд ки баробари мардум чикор кунад? Дар хайру саховат кӯшиш кунад. Ин маъноеро надорад, ки агар пешвое ки илм дошта бошад ва ҳама шароитҳои зиндагиш муҳайё бошад, лекин вай хайру саховат накунад, ин маънои ӯро надорад. Бояд ки бештар боз олим ё пешво бояд ки вай бо хайраш зиёдтар бошад, чигунае ки ба мардум худаш таблиғ мекунад. Лекин модоме ки агар шароиташ набошад, вая мо шумо маҷбур карда наметавонем. و دیگر فضیلتی که پیشواها دارند این است که وقتی بر یک انسان یک بسم الله الرحمن الرحیم تعلیم دهد، از 1000 خیر احسانی که دیگر شخصان انجام میدهند فضلش بالاتر است. وقتی یک عالم اگر یک ساعت یا از او کمتر در بین مردم تبلیغ میکند و مردم به سوی خدا دعوت میکند، اگر تو ماه در راه خدا خیر احسان کنی به ثواب او برابر شده نمیتوانی. اینش هم باید ما و شما فراموش نکنیم. و دوم سوالی که کردن، در وقت امر معروف رفته ایستاده باشد نماز تحیه مسجد خواندن درست است یا نه؟ این نزد مذهب ابو حنیفه اگر در حالتی که پیشوا داملا امر معروف دارد تحیه مسجد خواندنش مکروه است، ممکن نیست. این امر معروف باید که اون چیکار کند؟ باید گوش اندازد. تحیه مسجد را نزد مذهب ابو حنیفه مستحب خواندن، گفتن مستحب است تحیه مسجد خواندن، یعنی شخص خواننده به سبب نخواندنش گناهگار کشتار دوچار کرد، قیامت او چی می شود؟ به ما فهمانید. بابای حاجی من از شما پرسیدنیم که در بین شام و عصر خوردن درست است یا نه؟ این را نوشته است مادر علم دیده. یعنی بین عصر و شام خوردن هیچ زللی ندارد. من ندیدم در یگان حدیث پیغمبر خدا یا یگان مسئله که بین عصر و شام خوردن ناجایز باشد. اگر شخصی را که نماز عصرش خواندگی باشد برای وی خوردن بین عصر و شام هیچ زلل زیانی ندارد. اون بعض مسئله هایی که مردم میگویند گویا که فرزند او از آب کفسر محروم می شود و دیگر مسئله هایی که میگویند، اینا هیچ اساسی ندارند، اینا معنی هم ندارند. یعنی بین عصر و شام با طریق اولا جایز است که شما طعام خورین. و شخصی که مجبوری خودش را به قتل میرساند، هلاک میکند، حالی او چگونه است در اسلام؟ خداوند در قرآن در سوره نساء به ما و شما گوشزد میکند، خبر میدهد. اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم، ولا تقتلوا انفسکم ان الله کان بكم رحیما. خداوند امر میکند ای بندگان من، ای مردم، شما خودتان را به دست خودتان به قتل نرسانید. پروردگار شما برای شما رحیم و مهربان است. این امر الهی است که شما با دست خودتان خودتان را به قتل نرسانید. خدای شما با شما مهربان است. تو الکی یک جنایت صادر میکنی، امر پروردگار تا پایمال میکنی. خدا به تو میگوید خودت را به دست خودت قتل نکن، تو سخن پروردگار را قبول نمیسازی، بلکه خودت به هلاکت میرسانی. از حساب چی؟ از حساب زندگی، از حساب مشکلات هایی که بالای شما میآید، از حساب دردی که شما را غم میدهد. باید انسان با صبر باشد، باید انسان با تحمل باشد، باید در هر یک مصیبتی که به سر او میآید، چه از جهت خانه‌داری است، چه از جهت بیماری است، چه از جهت زندگی او پیدا می شود، باید وی از این مصیبت ها فرار نکند، باید نگریزد، باید بلکه در اینها صبر کند. و خداوند همراه صابران است، او را خداوند اجر می دهد. اگر هر نفری را که این گونه زندگی های مشکل بالاش آید، و وی خودش را به هلاکت رساند، پس این چی معنی پیدا میکند؟ امروز اکثریت مردم در مشقت از حساب یا از زنداریش است یا از حساب فرزندای ناخوبش است گرفتار هستند و اینها اگر دستی با قتل زنند، اینها همه در نزد پروردگار گناهکار میشوند. یک حدیث را من برای شما الحال میخوانم، برای شخصانی که خودشان را با دست خودشان قتل میکنند. چند جوانها را اگر یاد داشته باشین، از حساب عشق، از حساب دختربازی خودشان را به هلاکت رساندند. چندین دختری دیگر هم از حساب آن که این جوان او را در نکاح خود ندر آورد، وی هم خودش را به هلاکت رساندگی است در همین شهر ما و شما. كان في من قبلكم رجل به جرح فأخذ سكينا فحز بها يده فما رقاء الدم حتى مات، فقال الله بادرني عبدي بنفسي فحرمت عليه الجنة. پیغمبر خدا گفت که در امتهای پیشین، امتهایی که پیش از من گذشتند، یک نفری بود که یک جراحت در بدنش داشت، یک جراحت بود، یک زخمی بود که وی غم میداد، دقت میداد، درد میکرد. این مرد به یک حالت آمد که دیگر طاقت کرده نتانست و کار در گرفت و همین شاهرگ‌هایی که وجود دارد که در بین دست ما و شما رگ‌های کلانی که هست، همینها را میگه به کارد برید تا که خونی او تیزتر براید و این مرد جانش از همین دنیا خلاص شود، از این درد خلاص شود. رسول اکرم گفتن وقتی که این مرد این عمل انجام داد، خداوند چی گفت؟ بادرنی عبدی فحرمت علیه الجنه. بنده من در حیات خودش رحم نکرد، بلکه خواست که پیش از مهلت از دنیا گذرد. از این خاطر من بر این گونه بنده ها جنت حرام گردانیدم. کسی که اگر خواهد که پیش از مهلت، پیش از ساعت اجلش، یعنی با مرگ الهی نه، بلکه با دست خودش خودش را به قتل میرساند، خداوند بر او وعده دارد فحرمت علیه الجنه، من حرام گردانیدم آن جنت جاودانی را، آن جنت پرناز و نعمت را برای این گونه بنده های ناشکر حرام گردانیدگی هستم. حیات این نعمت است، این نفس هایی که شما میکشید، این تنی صحتی که شما دارید، اینا یک نعمت کلانی هستند. شما برای اندک معامله های دنیایی وقتی دستی به کشتار میزنید، دستی با قتل میزنید، خودتان هلاک میکنید، شما یعنی نفرتی از نعمت پروردگار کردید. از این خاطر در هر معامله، در هر مصیبت شما صبر کننده باشید. انشاءالله هر یک میگوید پایان شب سیاه سفید است. هر یک مشکلات با آسانی دارد. فإن مع العسر یسرا إن مع العسر یسرا. خداوند در قرآن میگوید هر یک مشکلات برای خودش آسانی دارد، هر یک مشکلات برای خودش آسانی دارد. امروز اون معامله‌ای که بین زن داری، جنجالی که در عائلت داری، گفتی شاعر زندگی آینه بیش و کمیست، هر شب در آسمان ستاره نیست، در آسمان هر شب ستاره زار نیست. زندگی دوستان خدا را اگر ورق زنی، چه مشکلات بالای اونها بود، چه عذابهای اونها داشتند، چه زبان درازی های از جانب زنها میشنیدند. لیکن عزیزان ما و شما دستی به کشتار نزدند، بلکه اونها صبر کردند. و جوانها، من برای شما چندین بار خبر دادم، عشق ورزی نکنید. عاقبت عشق به نهایت سیاهی کلان دارد. شما به همه جنایت دست میزنید. السلام علیکم داملای شیرین سخن. در نماز خواندن سبحان ربی العظیم و سبحان ربی الاعلی را از 3 بار زیاد خواندن جایز است یا نه؟ ما و شما وقتی که رکوع میکنیم سبحان ربی الاعظیم، سبحان ربی الاعظیم، یا سجده میریم سبحان ربی الاعلی. پاک هستی تو ای پروردگار ما، چی بزرگ هستی ای پروردگار ما. ما وقتی این کلمات ها را که یاد میکنیم، اینها را کمترین تسبیح 3 بار است. یعنی اگر مبادا شخص امام باشد، برای قوم همین 3 بارش کفایت کننده است. چگونه پیغمبر خدا میگوید هر وقتایی که شما تنها گذار باشین فلیطول ما شاء، چند قدر دراز میگوی گفتن بگیر. 5 بار میگوی، 7 بار میگوی، 9 بار میگوی، 11 میگوی، 13 میگوی، یعنی عدد طاق. تا چند باری را که سبحان ربی الاعلی میگوی، سبحان ربی الاعظیم میگوی، سر در سجده بمان. در سجدگاه چی دعایی که میکنی کردن بگیر، چی درخواستی که داری در حالت همون پیشانی را در بالای جای نماز ماندن. پیغمبر خدا گفتن یک موضع اجابت دعاست. وقتی آدم پیشانیش را در سجدگاه میماند، سبحان ربی الاعلی را انجام میدهد و باز دیگر مناجات ها و دیگر طلبات هاش را پیشنهاد میکند، خداوند وی قبول میکند. اگر شما تنها گذار باشین، در حالت ایمان باشین، از 3 بار زیاد نکنین. داملای محترم، مادر من بیمار است، با تیمم یا کچ پهلو کتاب قرآن خواندن ممکن است یا نه؟ ممکن است. اگر کدام مادر یا پدری که بیمار باشد، نشسته نتواند، اگر در حالت کچ پهلویی اگر قرآن خواند با طریق اولاد درست است، زیرا که خداوند در قرآن میگوید لا یکلف الله نفسا الا وسعها، هیچ بنده را از قوتش دیده زیاد ما تکلیف نداریم، از بنده آن مقدار طلب داریم که قوت او را داشته باشد. بین ماه مبارک رمضان در 1 سال 1 بار می آید، لیکن خداوند میگوید وقتی شما مریض باشید بندگان من روزه را بخورید تا وقتی که شما شفا یابید. بندگان من اگر شما راستا نماز خواندن نمیتوانید، نشسته نماز خوانید، نشسته نمیتوانید، کچ پهلو نماز خوانید. اینقدر سبکی های برای ما و شما وجود دارد. بنده من مسافر میشوی، اگرچه با بهترین تکنیک های زمان میروی، هیچ مشکلات بالای تو نمی آید، حتی در بدنت عرق پیدا نمی شود. تو مسافر میشوی، روزه را بخور، جایز برای تو، تو مسافر هستی. یعنی این گونه سبکی ها در دین اسلام ما و شما موجود است. از این خاطر هر مادر و پدری که چگونه که خدا را عبادت کرده میتواند عبادت کند، جایز است. السلام علیکم داملای شیرین زبان، من از شما خواهش میکنم که با این سوال من جواب دهید. در مسجد شخصی که زن ندارد پیش در آمدنش ممکن است یا نه؟ ممکن است. اگر شخصی که زن نداشته باشد لیکن عالم باشد و شخصی که زن دارد و مثل او علم ندارد، وی در نزد این شخص بی زن جایز نیست که پیش درآید. عالم همه وقت پیش می درآید، زن دارد ندارد باید که وی پیش درآید. زن داشتن در شرط امامتی داخل نمی شود. برای امام یعنی شرط های اساسی همین است که وی عالم فقه باشد، وی عالم فقه باشد، مسئله ها را فهمد. در داخل نماز باید که واجب از فرض جدا کرده تواند، سنت از واجب جدا کرده تواند. کدام عمل او سنت است، کدام عملش واجب است. با ترک این نماز فاسد می شود، مکروه می شود. این عمل مباح است، چی هست، اینها را فهمیدن لازم. این برای امام شرط است. برای من یک برادر اینجا سوال کرده است، اگر قاری قرآن در مسجد باشد و یک عالم در پیش باشد، آیا قاری قرآن پیش می درآید یا عالم؟ عالم هزارها مرتبه از قاری قرآن بالاست درجهش. اگر 100 قاری قرآن در داخل مسجد باشد، یک عالم در پهلوشان باشد، عالم حق دارد پیش درآید. قاری قرآن اینها یک رکن نماز میدانند، فقط قرائت میکنند، لیکن عالم از همه رکنهای داخل نماز با خبر است. برای همین برای امام شرط همین است که باید که فرض و واجب و سنت و مستحب و مکروه و مباح و این عملها را داند. یعنی زن داشتن و نداشتن او در شرط امامتی داخل نمی شود. السلام علیکم داملای عزیز، من یکی از مخلصان اشدی شما. راست گپ من برای اولی که به مسجد شما قدم گذاشتم، حواس من به نماز جمعه خوانی دوچند و ده چند شد. از خدای متعال آرزو دارم که علم و دانش مهارت شما را با همه داملاهای مسجدهای جمعه خوانی دیگر نصیب گرداند و ما از امر معروفهای آنها بهره ور شویم. راست گپ من در اداره دولتی کار میکنم. وقتی که به نماز جمعه رهکی میشوم، کار دیگری را بهانه کرده دروغ میگویم و به نماز جمعه میآیم. نمیدانم که این دروغ من گناهگار میشوم یا نه. سوال من به شما چنین است: من در یکی از امر معروفهای شما شنیدم که 7 گناهی هست که آدمان از رحمت پروردگار بی‌نصیب میشوند. برای مثال با دست ریزاندن شهوت در حالت حیض، با زن خانه‌داری کردن یا به حیوان رسیدن. اگر بنده یکی از این گناه‌ها را در آوان جوانی از روی نافهمی کرده باشد، حالا پشیمان شده توبه کند، آیا از رحمت خداوند بی نصیب می شود یا نه؟ التماس جواب درست دهید. یعنی ما 7 گناه گفتیم که حدیث پیغمبر است که روز قیامت از رحمت پروردگار دور هستند، که چگونه که این برادر 3 گناه این یادآور شد. اگر این گناه ها را کدام از ما و شما در حالت جوانی کرده باشیم و امروز به سوی پروردگار بازگردیم و گوییم ای بار الهی، ای بار خدایا، ما هر گناهی که تا امروز کردیم از نافهمی بود، از جهل بود، از نادانی بود. امروز که فهمیدیم که این جنایت است، این گناه است، توبه به سوی تو کردیم. خدایا مرا ببخش. خداوند شما را میبخشد. رسول اکرم میگوید التائب من الذنب کما لا ذنب له. توبه کننده از گناه مثل شخصی هست که گناه نکرده باشد. من دیروز در نماز عید به همه شما خبر دادم و در باب توبه کمی صحبت کردم. جوانای عزیز و برادرایی که امروز 30 سال شما به 50 و 60 رسید و امروز قدم اولین به مسجد گذاشتین، شما از ملامت هیچ کس نترسید. خداوند شما را همچون بنده به درگاه خودش قبول کردگی است. اگرچه تا امروز تو عرق نوشیدی، اگرچه امروز تو صدها زنا را انجام دادی، اگرچه امروز تو دیگر گناه ها را صادر کردی، امروز که به مسجد آمدی، امروز که تو بالای جای نماز برآمدی، خداوند همه گناه های تو را به نیکی ها مبدل کردگی است. این وعده پروردگار است، این حدیث پیغمبری خداست. التائب من الذنب کما لا ذنب له. کسی گناه میکند، توبه میکند، خداوند توبه او را قبول میکند و این شخص مثل شخصی هست که گناه نکرده باشد. برای همین برادرای عزیز و پدرای مهربان، از همه شما خواهش میکنم، همون فرزند یا برادری که در پهلو میبینیش و تا دیروز وای عرق خور دیده بودی، تا دیروز وای زناکار دیده بودی، تا دیروز وای دروغگو دیده بودی، وای ملامت نکن. بلکه بگو بسیار خوش آمدی، خوش به حالت که یک ساعت پیش آمدی، بسیار کاری نیک کردی. با این گونه صحبت ها ما باید دل وی به دست گیریم، نه اینکه وی ما و شما از مسجد گریزانیم. تا دیروز تو عرق نوش بودی، امروز باز تو نمازخوان شدی، خودت چی بودی؟ تاریخ خود اگر ورق زنن از دیگ دهم سیاه است. خدا در قرآن میگه ولا تجسسو، یکدیگر را جستجو نکنین، از تاریخ یکدیگر یادآور نشوین. اگر شما تاریخ حضرت عمر خوانین، به سوی خدا پناه طلب میکنین که چه عملهای نادرست کرده بودند. یکی خدا که هدایتش کرد، امروز 1.5 میلیارد مسلمان روی دنیا حضرت عمر میگویند. دهیه کلبی 60 سال پادشاهی کردند، میگوید 60 نبیره و دختری خودم به دستی خودم قتل کردم. یکی خداوند بخشیدش. وقتی وی لا اله الا الله محمد رسول الله گفت، خداوند از کل گناههای او درگذشت. برای همین هر یک انسانی که توبه میکند به سوی خدا بازگشت دارد. من برای همه شما سخن خدا و پیغمبر اعلان میکنم که خداوند شما را بخشید. 10 سالی که تو گناه کردی، 10 سال تو نماز خواندی، 10 سال تو عبادت کردی. ناامید نشو، بلکه آمده از صحبت ها برخوردار شو. عبادت تا دوچند کن، آب چشم تا زیاد کن. و این دروغی که این برادر گفته است، برای آنه که در کار حکومت برای او یگان سختی نرسد. این من حتی از یک داملای کلان پرسان کردم، اون حضرت گفتن جایز است. جایز است که برای اگر نماز و اگر یگان دروغ استفاده برده و آمده نماز خواند. اگر چنده که مثال دروغ در حدیث های پیغمبر میگوید برای در حرب، یعنی در حالت جنگ، الحرب خدعتون گفت از پیغمبر، جنگ خودش فریب است. یعنی جات از اینجا اینجا عوض میکنی، از اینجا اینجا عوض میکنی برای دفاع کردن جان خود از دشمن، اینم یک نمود فریب است. این رسول اکرم اجازت دادند. و دیگر فریب، این دیگر دروغ جایز است اگر بین دو آدمی که قهری باشند. ما رفته پیش او کس میگوییم که وی بسیار پشیمان شده است، حالان که وی پشیمان هم نشده است. ولی امروزه قهری های ما و شما برعکس تکبری دارند، فخر میکنند. اگر ما رفته از جانب اونها گوییم که وی پشیمان شده است، وی خودش را هر روز ملامت میکند که این چی کار نامعقول بود، اگر این گونه از سخنهای دروغ هم استفاده بریم تا که دل وی نرم کنیم و اینها باز با یکدیگر آشنا شوند، این دروغ هم جایز است. و دروغ دیگری که جایز است بین زن و شوهر، اگر یعنی جدایی اگر پیدا شده باشد، اونها را باز برای یک جا کردن و زندگی اونها را مستحکم کردن، اگر ما دروغ هم که گوییم، پیش زن رویم گوییم که مرد پشیمان شده است، وی میگوید که کاش که یک بار دیگر باز زندگی کنم، و پیش شوهر رفته مثال از حساب زن گپ زنیم که زن تو هر روز گریان است و باز زندگی دوباره میخواهد، این گونه سخنهای دروغ هم اگر استفاده بریم برای یک جای شدن زندگی اینها هم جایز هستند. السلام علیکم داملا حاجی میرزا.